سرتيون سڄي سڃ، سرتيون سڄي سڃ، متان ڪا مون سين هلي. سرتيون سڄي سڃ، متان ڪا مون سين هلي. پاڻي ناهي پنڌ گهڻو، اڳيان رائو رڃ. مان هيء عورت مارچ جي اڳواڻ، هي سڀئي سرتيون، پر ادي عرفانه ملاح، ادي مسرت ۽ ادي امر سنڌو جي ٿورائتي آهيان. جيئن ته رڪشا هلائڻ جو جيڪو آهي منهنجو شوق به هيو پر منهنجي ضرورت به آهي. اها ضرورت ڪهڙي آهي ته الله رکيو سولنگيء کان وٺي واڻڪي وسيء تائين اهي نياڻيون معصوم نياڻيون جڏهن اسڪول وڃن ٿيون ته پيرين پنڌ وڃن ٿيون. جڏهن هو پڙهائيء لاء نڪرن ٿيون ته هو پيرين پنڌ وڃن ٿيون ۽ مختلف ماڻهن جون نظرون انهن ڇوڪرين کي تڪينديون رهن ٿيون. ۽ اسان ڏسون ته اسان جون اهي نياڻيون جيڪي اسڪول ته وڃن ٿيون پر ڪڏهن هو واپس عزت سان نٿيون موٽي سگهن. منهنجي رڪشي هلائڻ جو مقصد اهو ئي آهي ته مان انهن نياڻين کي رڪشو ته هلائيندس، محفوظ ته ڪندس پر ان سان گڏوگڏ انهن کي تعليم به ڏياريندس. هيء آئون ڳالهه صرف ڳالهه نٿي ڪيان پر ان تي مان عملي ڪم به ڪندس. ڇو ته مون کي چيو ويو ته توکي خبر آ ته هي تون جيڪو ڪجهه چئين پئي يا هن لاء جيڪو تون ڪم ڪريندين پئي اهو ڏاڍو ڏکيو آهي. ڏکيو ته هر ڪم آهي. ڇا اسان ان ڪم لاء خاموش ٿي وينداسين اڃا؟ ڪڏهن به نه. اسان جي لاء ڪيڏا به ڪڙا ڪوٽ ڇو نه هجن پر انهن ڪوٽن کي ڪيرائيندي، انهن ديوارن کي ڪيرائيندي اسان اڳتي وڌنداسين. اهو ميدان ڪهڙو به ميدان ڇو نه هجي، اها اسان جي جنگ آهي ۽ ان جنگ کي اسان ضرور فتح ڪنداسين ۽ پنهنجو مقصد ضرور ماڻينداسين. توهان سڀني ڀينرن جي مان ٿورائتي آهيان. اها ئي ڳالهه آهي ته حڪومت کان منهنجو مطالبو آهي ته مان نه پر منهنجون ٻيون ساٿياڻيون به جيڪي رڪشو هلائڻ چاهين ٿيون، اسان کي رڪشن جي لاء سهولت ڏني وڃي ۽ جيڪي رڪشا ۽ موٽر سائيڪل هلائين ٿيون اهي انهن کي هلائڻ ڏيڻ جي اجازت ڏني وڃي جيئن ته هينئر ئي هينئر جيڪو تجربو ٿيو ته اسان جا جيڪي ڀائر ساٿي ها جا جيڪي اسان جا ٽريفڪ وارا ادا هئا اهي هينئر کان ئي وٺي پنهنجا قانون جا جيڪي ڪوٽ آهن اها کڙا ڪرڻ لاء تيار ٿي ويا آهن اڃا پر مان پنهنجي ڀائرن کي اها گذارش ڪندس ته توهان پنهنجي هنن ڀينرن کي هن پليٽ فارم تان اهي موقعا فراهم ڪيو ته جيئن هو آسانيء سان پنهنجي وک وڌائي سگهن ۽ پنهنجي جيڪو مقصد آهي انهي مقصد کي حاصل ڪري سگهن. توهان سڀني ڀينرن جي وڏي مهرباني.